The Sindhu World dot com جي پيشڪش. ڳوٺ جي وچ ۾ هو هڪ وڏو وڻ. ڳوٺ جي وچ ۾ هو هڪ وڏو وڻ. صبح سانجهيء ناريون چاڙهينديون هيون جل. ڳوٺ جي وچ ۾ هو هڪ وڏو وڻ. منجهند جو ٿڌي ڇانو ۾ هئا ڪندا راند ٻار. ڪي ته ايترا شيطان چڙهي مٿي وڃي ايندا هئا پائي ليئو اکين جي آکيڙي ۾. رات جي اوندهه ۾ به نه رهندو هئو اهو اڪيلو. ڳوٺ جا ڪڙمي هئا رکندا پنهنجو پنهنجو هل. ڳوٺ جي وچ ۾ هئو هڪ وڏو وڻ. برسات ۾ واٽيرو، واٽيرو معنيٰ راهه ويندڙ مسافر، برسات ۾ واٽيرو وٺي آسرو هئا بيهندا، سندس ٽارين تان لٽڪندا هئا سانوڻ جا پينگها. صبح سوير پکين جي سنگيت سان رهندو هئو گلزار. سياري جي اس ۾ ڀربي اتي هئي ڀاڄين جي بازار. هجي مند ڪهڙي به اهو ڪندو سڀني جو ڪم. ڳوٺ جي وچ ۾ هئو هڪ وڏو وڻ. بابو کيڏيو مان کيڏيم پٽ کيڏي ٿيو جوان. بابو کيڏيو مان کيڏيم پٽ کيڏي ٿيو جوان. مجلسن مانڊن سان جلسن سان نه ٿيو ڪو نقصان. مجلسن مانڊن جلسن سان نه ٿيو ڪو نقصان. بدليو وقت آيو آواز روڊ ويڪرا ٺاهيو. جڳهه جي گهٽتائيء ڏسو بي وقتو موت گهرايو. سات پيڙهين جو ڇٽڻ جو آزاد سچل آهي غم. سات پيڙهين جو ڇٽڻ جو آزاد سچل آهي غم. ڳوٺ جي وچ ۾ هئو هڪ وڏو وڻ، هڪ وڏو وڻ. مان S P sir Gandhi Nagar Kolhapur.